البار d'adresse باش نحطو Arvea nature خاطر لازم ندخلو على السيت internet متاعنا. Alors on écrit Arvea plus loin nature comme vous voyez. Oui, il suffit de cliquer sur la loupe. Déjà باش نلقاو اول حاجه تخرج لنا هي سيت انترنت نتاعنا. alors نكليكيو عليه باش يتحل. et voilà احنا على سيت Arvea. باش نلقاو اول حاجه ان منيو ديرولون قدامنا وين ثم accueil. كان تراوشي في كلمه accueil نكبرها لكم. فوالا لا اون كليك سور accueil باش تخرج لنا ليسته. الليسته هذيك وين باش نمشيو لاخر حاجه في الليسته هذيك اللي هو اسباس كونسيي. ننزلوا على اسباس كونسيي. فوالا الانترفاس اللي باش تجينا انترفاس فيها زوز اسباس فارغين. بون هما تاو ماهمش فارغين على خاطر ديجا لي زيدونتيفيون نتاعي انا محطوطين بار ديفو مي نورمالمون هذوك باش نلقاو فارغين. الوغ باش نجيو في الاسباس الاولاني وباش نحطوا ليدونتيفيون نتاعنا. فوالا انا باش نفسخ تاو pour tout remettre à zéro. alors l'identifiant عباره على شنو؟ عباره على تي majuscule T comme Thérèse majuscule ونحطوا النيميرو de la carte d'identité نتاعنا. voilà ensuite نحطوا le mot de passe نتاعنا. انا déjà il est mis par défaut mais هوني il suffit de mettre le curseur على البارتي الثانيه ونحطوا le mot de passe نتاعنا. ensuite نكليكيو على connexion لوطا. Voilà, très bien. هوني comme vous voyez déjà دخلنا على الانترفاس نتاعنا. alors هوني اول حاجه باش تلقاها هي الفوق اسمك ولقبك والجراد نتاعك. voilà comme vous voyez il y a le nom et le prénom et le grade. ensuite عندنا هنايا le numéro de la carte d'identité. en fait l'identifiant نتاعك اللي هو T majuscule و numéro de la carte d'identité. كي نمشيو في البارتي الاخرى باش نلقاو Arvea وبحذاها دي تيري. alors باش نزيد نكبر شويه باش تراو بالكدا لي تيري. با vous les voyez هاكم ديجا واضحين. ننزلوا عليهم. فوالا شو يخرج لنا accueil conseiller vente prime règlement. voilà احنا باش نمشيو نعديو commande cette fois-ci. alors على شنو باش ننزلوا bien sûr على vente. بعد ما ننزلوا على فونت باش يجونا كوموند شيك فاكتور. احنا باش نعديو اون سامبل كوموند اليوم. الوغ ننزلوا على كوموند. شنو اللي باش يخرج لنا ديجا لا ليست دي كوموند اللي عديناها على الكونت نتاعنا من اول نهار دخلنا الارفيا التوا كوم فو فويي هاكا حتى اللوطه باللي باج 1 2 3 8 اكسيتيرا. معناها هوني باش تلقى ليستوريك دي كوموند نتاعك الكل. بون اللي باش نعملوه توا احنا سكو باش نعديو كوموند. الوغ وين باش نمشيو الفوق بكل. فما الفوق بكل. فوالا باش نكبر لكم شويه اكسيون. الوغ بحذا اكسيون فما اون فلاشيت هابطه اللوطه ديجا. شنو نعملو؟ ننزلوا على الفلاشيت هذيك باش يخرج لنا باسي اون كوموند والا باسي اون كوموند بور ان دو مي فيس. توا احنا باش نعديو اون كوموند لينا احنا. الوغ على شنو نكليكيو على باسي اون كوموند. Comme vous voyez, شوف l'interface اللي خرجت لنا. Une interface là où on peut choisir un produit. Comme vous voyez, كبرلكم شوية هاكا sélectionner un produit. Alors, qu'est-ce qu'on va choisir? On va sélectionner les produits اللي باش نعديو. مثلا أنا توا أول حاجة باش نعديها البارفان أريم. نكتب أريم. هاكا باش يخرج لي بارفان أريم ويخرج لي تيستور. أنا ما حاجيش بالتيستور حاجتي بالبارفان. Je vais cliquer sur le parfum. ensuite يجيني هوني لوطا باش نختار اسكو ان سول ارتيكل ولا دو ولا 3. ادميتون لينا نحب ناخذ مثلا دو بارفان اريم باش نفسخ الان هذاك كيما هكايا ونحط دو. مي انا توا باش ناخذ واحده بركه. الوغ باش نرجعوا نفسخوا ونحطوا ان سول. une fois c'est bon on a sélectionné le produit ou on a mis قداش من كعبه حاجتنا من البرودوي هذاك. on clique sur ajouter. فوالا كان تلاحظوا معايا الانترفاس تبدلت شويه. ليسباس الفوقاني اللي باش نسيليكسيوني فيه لي برودوي ديجا مازال اكزيستون مي خرج لنا اسباس اخر فيه بانيي كوم فو فويي هاكا بانيي فيه ديجا لو برودوي اللي اخترناه. فوالا لو بروميير برودوي سي لو بارفان اريم
ou juste في الفان de la ligne quantité un seul كيما اخترنا un seul. Voilà. Ensuite توا باش نكملوا نعديو الكوموند نعاودوا نرجعوا للاسباس الفوقاني هذاك وننزلوا على sélectionner un produit encore une fois ونحطوا شنو نحبوا ناخذ. مثلا انا توا باش نعدي كريم دو جور. فوالا كخرجت جو لا سيليكسيون كالعادة. هنا حاجتي بان سول ارتيكل معناها كريم دو جور واحدة بركة. جو كليك اوتوماتيكمون سور اجوتي اي فوالا خرجت لي في البانيي تحت لو بروميير برودوي اريم اللي هو البارفان اريم اللي اخترناه. Alors le produit numéro 1 c'est arème, quantité un seul. Le deuxième produit c'est crème de jour, quantité un seul. Ensuite admettons li انا باش نختار un troisième article توا par exemple. On va aller sur كالعادة sélectionner un produit. وين حاجتي باش ناخذ l'écran avec نتاعنا SPF 50. Alors l'écran total je vais écrire écran. Voilà, خرج لي écran SPF 50. Alors je n'ai qu'à cliquer sur le produit. كالعادة هاكا خرج لي. عندنا la possibilité de choisir هنا قداش من article. Bon ben puisque انا باش ناخذ واحد برك inutile de le changer. زايد نبدل فيه باش يقعد un seul. Ou je clique sur ajouter. Ben voilà, on a cliqué sur ajouter. Comme vous voyez, زادلنا l'article في البانيي اللوطة. Alors le premier produit c'est arème, le deuxième c'est la crème de jour et le troisième c'est l'écran SPF 50. وكي نمشيو au bout de la ligne في اخر الليني باش نلقاو les quantités 1 1 1 خاطر on a choisi un seul exemplaire de chaque article. Voilà. لا انا كملت كوموند نتاعي ماش حاجتي بحاجه اخرى تو انا باش نعديها وموري واضحه. وين باش نمشيو dans ce cas là باش نمشيو choisir le mode de livraison. Alors comme vous voyez هنايا نكليكيو sur choisir un mode de livraison. Voilà, يخرجوا لنا les exemples هنايا. Si tu veux un transporteur, point relais, siège Nebel. Ou elle siège RVA Tunis. Alors on peut choisir transporteur, point relais, siège RVA Nabeul ou elle siège RVA Tunis. Et là je récupère toujours mes commandes, mes sièges RVA Tunis. Alors je vais choisir siège RVA Tunis. Voilà, c'est fait. Comme vous voyez, comment souhaitez-vous récupérer la commande? Siège RVA Tunis, c'est confirmé. Oui, نمشيو توا باش نمشيو لاخر الباج اللوطه. ديجا باش نلقاو المونطون توتال des articles qu'on a choisi 117 دينار 600 والنت à payer اللوطه بعد ما نحاو بيان سور البورسنتاج نتاعي اللي انا نشري بيه نلقى روحي باش نخلص 76 دينار 854 ملي. Très bien, نمشيو للاخر. On clique sur quoi? Sur commander. Voilà, la commande تعدت. وكم vous voyez رجعنا للhistorique des commandes نتاعنا اللي دخلنا لهم من الاول يمشي اوتوماتيكمون باش نلقاو لي كوموند اللي فاليدي ديجا اللوطه الكل القدم وباش نلقاو الكوموند هذيا جديده هكا باش تلقاوها en cours de validation. Voilà. Et bien maintenant la commande نتاعنا تعدت ومورها واضحه. Juste le temps qu'elle sera validée par le service validation ونجم نمشي نهزها tout de suite من siège RVA Nature puisque انا حطيت siège. Eh bien, je vous remercie infiniment pour votre écoute. وإن شاء الله تكون الفيديو هذيا تعاونكم باش تنجموا تعديوا les commandes نتاعكم ultérieurement. Je vous souhaite une bonne journée et je vous dis à la prochaine vidéo. Bye bye.